گوادر جمخانہ فیصل آباد chamber of commerce and industry, F C سی آئی، ءِ مفاہمتی یادداشت ءِ سرا دستخط کتگ۔ چرشی ردا گوادر ءُ تیوگی بلوچستان ءِ سرمایہ کاری، تجارت ءُ معاشی ترقی ءِ دیمروی ءِ واستہ اسٹریٹجک شراکت داری ءَ باضابطہ شکل دیگ بیتگ۔ بولان کچھی ءِ ڈپٹی کمشنر آفس ءَ ناشناسیں مردمے نیمگ ءَ چہ ہینڈ گرینیڈ ارش کنگ بوتگ۔ آئی پد ملزمان ہما موہ ءَ تچگ ءَ سوبمند بیتگ۔ پولیس ءِ ردا وش بہتی ءَ چہ ہچ وڑیں جانی تاوان نہ بیتگ۔ اوستہ محمد ءِ نزیک بلیدی بائی پاس ءَ تیز رفتاری ءِ سبب پیش آیوکیں افسوسناک موٹر سائیکل ویل ءَ زالبول بیران جبکہ ورنے ٹپی۔ ریسکیو بنشن ردا دوئیں زوت وڑا اسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ ایران امریکہ مذاکرات دومی دور ءِ معاملہ، مزن وزیر شہباز شریف ءِ چیردستی ءَ اعلی سطح ءِ مشاورتی دیوان برجم دارگ بیتگ۔ وزیر داخلہ امریکی ءُ ایرانی سفیراں چہ وتی گند ءُ نند ءِ سرا مزن وزیر شہباز شریف ءَ بیسہ زرتگ۔ بنشون ءِ گوشگ اِنت، پاکستان ایران امریکہ مذاکرات ءِ انعقاد ءَ یقینی جوڑ کنگ ءِ عزم ءِ اعادہ کتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ ایرانی وزیر خارجہ عباس عراقچی ءَ گوں ٹیلی فونک رابطہ کتگ۔ دوئیں رہشوناں دمگی امن ءُ مھکمی ءِ دیمروی دیگ ءِ واستہ درائیں زیر التوا جیڑہاں زوت گیش ءُ گیوار کنگ ءِ سرا زور داتگ۔ دوئیں رہشوناں رابطہ گیش ءُ خطہ ءِ پائیدار امن ءِ کوشش تیز کنگ ءِ سرا تپاک کتگ۔ امریکہ ءِ نیمگ ءَ چہ ایرانی تجارتی جہاز قبضہ ءَ زیرگ ءِ معاملہ ایران ءَ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل ءُ عالمی بحری تنظیم ءِ دیما چست کتگ۔ ایرانی وزارت خارجہ ءِ ردا امریکی اقدام میان استمانی قوانین، سیز فائر معاہدہ ءِ خلاف ورزی۔ غزہ ءَ اسرائیلی بمبگواری ءَ چہ سئے فلسطینی شہید۔ میڈیا رپورٹ ءِ ردا دمگی طبی بنشون ءِ گوشگ اِنت کہ جنوبی غزہ ءِ پٹی ءَ شپ ءِ وہد ءَ فلسطینی نشانگ جوڑ کنوکیں اسرائیلی ارش ءَ سئے فلسطینی شہید۔ غیر یقینی جاورحال ءِ سبب ءَ تیل ءِ نہاد ءَ کمی گیشی گندگ بیگ ءَ۔ میان استمانی منڈی ءِ خام تیل ءِ نہاداں 1% ءَ چہ گیش کمی گندگ بیتگ۔ امریکی خام تیل 1.4% کمی ءَ گوں 85 ڈالر یک بیرل ءَ بہا بیگ ءَ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم گرم بیگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ مروچی گیش ءَ چہ گیش درجہ حرارت 33 ءَ بگر 35 ڈگری سینٹی گریڈ ءِ نیام بوئگ ءِ گمان اِنت۔